ہیلو۔ سلام علیکم چاچا۔ او چاچا، کیا حال ہے؟ ہاں، میں گل زمان ڳالھ کرینداں چاچا۔ او بابا، میݙا اݨوں دے وچ درد ہے۔ ہاں، ݙاڈھا کھݙیو میکوں پھوکے۔ نہ، نہ چاچا، توں نہ پھوک، ہک بندہ پھوکو یار، ݙو بندہ پھوکیندے توں۔ پہلے توں صلوات رکھی ہے، میݙا اݨوں دے وچ کیا، میں چوتھی چی درد پھندے۔ اور تھوڑا تھوڑا درد کریندے بابا، او پیو کھݙے انہاں چاچا ہے، کیا تھیندے تیݙا؟ ہک دفعہ پہلے چاچا پھوکیے، میں ٹھیک تھی ڳئی ہے۔ توں پھوکیے ولا میکوں درد کریندے۔ ہک بندہ پھوکو، سارا پھوکیندے وارے وارے تھے۔ آ ݙیو چاچا دے نال ڳالھ کرواؤ۔ السلام علیکم چاچا۔ چاچا، میݙا اݨوں دے وچ درد ہے۔ توں کیڑھے دے وچ رکھیندے؟ 33واں اݨوں ہے، 33واں، 32 چھوڑ ݙیوے۔ ہاں، 33واں آخر دے وچ کاڑے۔ پہلے تیݙا چھوہر پھوکیے یار، میکوں طبیعت ٹھیک کائے نہیں۔ ولا میں آکھے چاچا چٹی ݙاڑھی والے کنے پھکویندے۔ اتھاں ایندا ہتھ دے وچ چھپا ہوئے، میں ایں سوچے چاچا ہݨ توں میکوں پھوک، اللہ دا واسطہ ہے۔ میں تیکوں دعا کریندے۔ ہاں، انہاں نے ہݨ مٹا تیندے پئی ہے تھوڑا جیہا، ہݨ تھوڑا جیہا میݙا سر پھردی پیا با۔ پتہ کائے نہیں چاچا کیا پھوکیندے توں۔ ہک ٻیا بندہ دے اݨوں چ درد ہے، ولا تیکوں ٹیلی فون کریسے۔ سبائی میں منڈی کڈھݨے۔ واہ، کٹھی منڈی دا کم کریندے ابا۔ چلو ٹھیک ہے۔